مارواڑے کا نانا ہے۔ اچھا۔ ٻولو کہ میں کمبھار والے دا نانا۔ اے کمبھار والے دا نانا ہے۔ آہو۔ تے اے ݙوہترا۔ اے میرا او بلال جانی دلبر۔ ہیں؟ تے اے میرا محسن ہے۔ اچھا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہیں ٹائم اساں آئے کھڑے ہیں گبول پارک اچ، ینگ بلوچ باکسنگ کلب گبول۔ کیا ہی بات ہے، بلوچیں دے علاقے اچ، لیاری اچ فل ماحول ہے۔ اور بھائی جان وی آئے کھڑے ہن۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے یار۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اے جوان بھائی اتھوں دا بلوچ ہے، کیا ناں ہے سی، ٻہوں ہی اچھا آدمی ہے، تبلیغی جماعت نال تعلق رکھیندے تے ٻہوں ہی اچھا آدمی ہے، ٻہوں ہی اچھا آدمی ہے۔ اور بھائی جان کیسے ہیں، ٹھیک ہیں؟ شکر اللہ کا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحیح ہے۔ کام وام صحیح لگا پڑا ہے؟ کام یار، آج کل کام کے حالات تو بالکل صحیح نہیں ہے، لیکن پھر بھی اللہ پاک کا احسان ہے کہ ہمارا روزگار کا حساب کتاب چل رہا ہے۔ اچھا۔ روزی روٹی مل رہی ہے۔ اور یہ بھائی جان جو ہے نا، کیا نام ہے اس کا، تھوڑا یہ ڈویژن کا آدمی ہے، کیا نام ہے، فل ماحول میں ہے یہ بھائی جان، فل ماحول میں۔ تو اس نے مجھے کہا چلتے ہیں گبول پارک میں، گبول پارک میں جائیں گے، تھوڑا گھومیں گے۔ شام کا وقت تھا، جیسے کام سے ایزی ہوئے تو ہم نے کہا چلو جاتے ہیں، تفریح بھی کر لیتے ہیں۔ تو یہ ہمارے بلوچ بھائی ہیں، ہمارے ساتھ تھے۔ او بھائی جان، کیا حال ہے، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ یہ کیسے، کیا ہوا آپ کو؟ چکر کھیلتے ہوئے لگا یار۔ ہاں، گر گئے تھے؟ ہاں۔ ہاں۔ اور ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ یہ کتنے کی لی؟ آج لی ہے، آج۔ آج؟ اچھا۔ ہاں۔ فٹ بال کھیل لیا؟ تو سنگت، اے ساݙے نال ہن، بلوچ ہن اتھوں دے، ݙیہدے ہوسو ڈرامے والے۔ چینل کا نام کیا ہے؟ میرے چینل کا نام ہے کے جے آفیشل۔ کے جے آفیشل۔ ہاں، ہاں۔ کیا بتاؤ، بتاؤ، بتاؤ۔ کے جے، کے جے آفیشل میرے چینل کا نام ہے۔ آفیشل۔ آفیشل۔ ہاں، آفیشل، آفیشل۔ آفیشل۔ ہاں، ہاں۔ کے جے، سبسکرائب کریں گے۔ ہاں، سبسکرائب کرنا بھائی میرے چینل کو۔ کے جے آفیشل۔ یہ گراؤنڈ ہے۔ جوان تھکے ٻیٹھن، بلکہ تھکے ترٹے ٻیٹھن۔ باقی سنگت ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال ممتاں ہوسن۔ یہ ہے بھائی لیاری کی گبول پارک کا جو ہے نا علاقہ، ابھی چل رہے ہیں اوپر۔ واہ واہ، یہ بزرگ بیٹھے ہوئے ہیں سارے، ماشاءاللہ۔ یہاں پہ ٹائم اپنا ویسٹ کرتے ہیں۔ ہاں، یہ مولوی صاحب گھوم رہے ہیں یہاں پہ۔ مولوی صاحب۔ السلام علیکم سنگت، اساں ہݨ ڳئے کھڑے ہیں رس گلے کھاوݨ، گلاب جامن، کیا ہی بات ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اور ریڑھی تے اچ کے لڳدن، باقاعدہ فل ماحول اچ بھائی جان چئی کھڑن، کیا ہی بات ہے۔ واہ بھائی واہ، زندگی دی خیر ہووے۔ اے بڑے پن کمبھار واڑے دا علاقہ ہے، اݙو مارکیٹ ہے، چاچا کھڑے تھئے، اݙو ہوٹل لڳے پن، ٻہوں ہی بازار ہے اتھے ماشاءاللہ۔ اے رس گلے کھاندے پئے ہیں ہݨ۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٻہوں ہی لذیذ ہن رس گلے اور ٻہوں ہی اچھے ہن۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ تہاݙے کمال محبتاں ہوسن۔ تے اساں تے اتھے انجوائے کریندے ودے ہیں، جے چھٹی the time آ۔ لوک آندن اتھے کھا ویندن۔ ایݙو ݙیکھ ہݨ نال ریڑھی لڳی کھڑی ہے۔ ماشاءاللہ بازار ہے، چنڳا کاروبار چلیا پئے ماشاءاللہ۔ ایݙو ٻالیں دے کھݙوݨے ہن، گھمݨ پھرݨ دی جاہ ہے۔ تہوں اتھے ریاں کو چنڳا علاقہ ہے، پر برگر دی دکان ہی ہے۔ ابے یہ کون سا ڈبہ روٹی ہے؟ دوسری ہے، ہاں، روٹی ہے۔ یہ برگر۔ چھولے ڈبل روٹی ہے۔ اچھا، چھولے ڈبہ روٹی ہے۔ چھولے ڈبہ روٹی ہے، برگر والی دکان نہیں کہ چھولے ڈبہ روٹی ہے۔ تے باقی سنگت ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ ہاں، بھائی جان وی کھڑے تھئے ایݙوں۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، کام وام صحیح چل رہا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھائی جان کراچی دے ہن۔ کمبھار واڑے دے۔ ٻہوں ہی مزہ ہے رس گلے کھا تے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بڑے کمال محبتاں ہوسن۔ باقی لو you, ٹھیک ہے۔ ہاں؟ ہاں بھائی، اس کا ویڈیو صحیح بنو۔ اصل میں یہ ہے۔ یہ نانا ہے، کمبھار والے کا نانا ہے۔ ہاں۔ اچھا۔ تسی ٻولو کہ میں کمبھار والے دا نانا۔ اے کمبھار والے دا نانا ہے۔ آہو۔ تے اے ݙوہترا۔ اے میرا او بلال جانی دلبر۔ ہیں؟ تے اے میرا محسن ہے۔ اچھا۔ آہو، انہاں دا بڑا محبت نال ذکر کمبھار والے وچ چلنا ہے۔ اچھا۔ ہاں، ان دی پوری ہسٹری کمبھار والے دے اندر مشہور ہے۔ وݙی حیاتی۔ ہاں، وݙی حیاتی ہوئے انہاں دی۔ آمین۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب۔ آ ڳئے ہیں ہری مسجد کنے، ٻہوں ہی خوبصورت مسجد ہے، ٻہوں ہی خوبصورت۔ قاری صاحب آکھے نے بھئی اتھے ویڈیو بݨا گھنو۔ اے ماشاءاللہ ٻہوں ہی اچھی مسجد ہے۔ سبحان اللہ، کتنا ماشاءاللہ خوبصورت مسیت ہے، ٻہوں ہی خوبصورت مسیت ہے، سبحان اللہ۔ تے اتھے نال ہک نشئی وی ستا پئے، اللہ معاف کرے۔ اے ݙیکھو نشئی وی نال ستا پئے، تے نشئی دی زیارت کرو۔ تے باقی ہیں؟ گنبد بݨائے؟ گنبد کی تصویر لے لو، جو اوپر ہے نا، ہر چیز کی تصویر بنائے۔ اچھا۔ اے ݙیکھو بھئی گنبد دی تصویر، مولوی صاحب آہدے پئن گنبد دی، ݙیکھو محنت کتنا تھی کھڑی ہے۔ ہیں؟ ٻہوں ہی محنت تھی کھڑی ہے مسیت تے۔ سنگت ݙیکھو، اللہ دے گھر تے جتنا بندہ خرچ کرے نا، اتنا تلے ݙیکھو ریڑھیاں لڳیاں کھڑیاں ہن۔ اللہ سئیں دے گھر تے جتنی بندہ خرچ کرے، اتنی گھٹ ہے۔ بھائی جان، ݙیکھو، اے ہک سرائیکی بھرا ٻیٹھن، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر صلا ہے، فٹ ہے وے۔ تے بڑی اتھے محنت تھیندی پئی ہے ماشاءاللہ مسیت تے، سبحان اللہ۔ اے برگر جے ریڑھیاں، وݙی حیاتی۔ اے کمبھار والے دی وݙی، وݙی مسیت ہے، وݙی۔ تہاکوں ݙکھیندے پئے سے۔ اندر تاں نیسے ڳئے بھئی متاں مائنڈ کرن، کیونکہ مولویں دی نگری ہوندی ہے نا، ول اتھے ول ذری ݙرنا پمدے۔ تے ݙیکھو ٻہوں ہی خوبصورت مسیت ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے ہݨ اے مین چوک ہے کمبھارے واڑے دا۔ اتھے ماشاءاللہ فلودے والا وی ہے۔ تے اتھے ماشاءاللہ ݙیکھو لوک آندن رات کوں انجوائے کریندن، پروں برگر والا ہے، ایݙوں کھیر والا، ہسپتالاں اتھے ہی ہن پیاں، دلیپ کمار، دلیپ کمار دی ہسپتال پروں ہے، اے ٻی ہے، ڈاکٹر محمد سلیم۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اے کھڑے سے مچھی کھاوݨ، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے او مچھی ہے تہاݙی حیاتی ہووے، جیڑھی سمندر وچ ٹرک کڈھیندن۔ وݙی حیاتی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ قاری صاحب آکھے جی اڄ جنت کوں اساں مچھی کھواؤں۔ میں کہ چلو کوئی ڳالھ کائنی۔ تے باقی سنگت ݙیکھو ول کیویں مچھی کوں ول حیاتی ہووے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میرا کمال محبتاں ہوسن۔ باقی وزٹ ہی کریسو، ݙیکھو کباب بݨے پئن، اے کباب بݨے پئن، اور اے چٹنی ہے، کیچپ، اے مسالہ ہے، اے دھوتیاں ہوئیاں پلیٹاں ہن، اے مرچاں ہن۔ یہ کون سی مچھی ہے؟ پاپلیٹ مچھی ہے۔ پاپلیٹ۔ یہ؟ یہ بھی مسالہ مچھی ہے۔ مسالہ؟ ہاں، مسالہ لگا ہوا ہے نا۔ اور یہ تلی ہوئی مچھی ہے، مزید اس کو تلیں گے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلائے۔ باقی لو you, ٹھیک ہے۔